салом. хабарҳои муҳими радиои озодиро аз рӯзи сешанбе 27 май ман хиромон бақозода тақдим мекунам. рӯзи сешанбе дар маркази ноҳияи Ишкошим музокироти эътирозгарон аз ҳисоби сокинони маҳаллӣ ва муовини вазири умури дохила Абдулло Навҷувонов баргузор шуд. эътирозгарон дархост карданд ки дар ин ноҳия ҳайати шӯъбаи умури дохила ҳамроҳ бо раҳбараш пуррадигар шавад. сабаби ин дар норизоияти шадиди аҳолӣ аз шеваи кори милиса дар Ишкошим будааст. дар ин бора ба радиои озодӣ раҳбари дастгоҳи раиси ноҳияи Ишкошим Маҳмад Сахӣ Азизхонов хабар дод. чокас баромад карастам хору нором буд инҷо норомӣ нашавад вазиятҳо муносибат ҳамин кормандои шӯъбаи корҳои дохилӣ қати мардум бояд зич бошад нағз бошад гурӯҳи ки қади навҷувон омад ҳола қадам ба чо кор кардаистон ба одамое ки чӣ шудан ҳамун ҷанҷоли кӯчагӣ будаст ҳамунҷо чӣ будасту ҳамун қади ҳоли гурӯҳи корӣ кор карда истодааст ӯам вазмин набудин чи اینا کاراشون رو تمام میکنن خلاصه‌شون رو نبرارن بعد هرچی معلوم نشه که چی خلاصه نبود. طی دو روز اخیر در مرکز ناحیه اشکوشیم نمایش اعتراضی ساکنان برپا شد که از بازداشت صاحبکاری شناخته محلی و هم تحقیر یک مادر 8 فرزند از جانب خادمان امور داخله به خشم آمدند. نیکلای بردوژا دبیری کل سازمان پیمان امنیتی دستجمعی در دوشنبه گفت وضع مرز تاجیکستان افغانستان مشکل است و از احتمال دور نیست که بعد بیرون شدن نیروهای ناتو از خاک افغانستان وضع در سرحد بدتر شود. این حرفا ضمن صحبت نیکلای بردوژا با خبرنگاران در دوشنبه در مراسم نتیجه گیری عملیات ویژه ضد مواد مخدر صدا داد. شرکت‌دار دیگری این مراسم رهبری خدمات فدرالی نظارت مواد مخدر روسیه ویکتور ایوانوف بود که از افزایش انتقال مواد مخدر توسط خاک کشورهای آسیای مرکزی اظهار نگرانی کرد. Хочу сказать, что проведение میخواهم بگویم که در عملیات کانال جنوبی قبقان 2014 بر علاوه شرکت همه کشورهای عضو سازمان پیمان امنیتی دستجمعی ناظران از افغانستان، پاکستان، ایران و چین نیز حضور داشتند. پاکستان، ایران و کیتایسکая народная республика. روز سه‌شنبه در مشقگاه لاهور دوشنبه هنرنمایی نیروهای ویژه خدمات مبارزه با مواد مخدر کشورهای عضو سازمان پیمان امنیتی دستجمعی برگزار شد. گروهی از جوانان تاجیکی ادعا دارند در سوریه هستند با نشر یک نوار ویدیویی در شبکه ادناکلاسنیکی به صحبت حاجی میرزا پاسخ دادند. این گروه 22 نفره خود را تاجیکان جهادی سوریه معرفی کردند، هرچند مشخص کردن هویت آنها، محل و موقع ثبت و واقعیت حرفهای آنها غیر امکان است. تنها نفری که در ثبت صحبت میکند با زبان تاجیکی میگوید که در سوریه جهاد میکنند و هشدارهای حاجی میرزا از شرکت جوانان در عملهای غیر شرعی در سوریه را به باد انتقاد کشیده است. روحانی شناخته تاجیک در یک صحبت اختصاصیش با رادیوی آزادی روز 14 می دعوت شرکت در جنگ‌های سوریه را محکوم کرده جوانان را آگاه کرد که به فتنه دادن نشوند. در جنگ‌های سوریه ده‌ها شهروند تاجیکستان ضد رژیم بشار اسد می‌جنگند. در دوشنبه یک همایش جوانان تاجیک پیشواهای آینده جمعیتی برگزار شد. این 20 جوان به نمایندگی از 10 کشور مختلف درسی لیدری، هنر دیپلماتی بین المللی و معرفی کشور خود را می‌آموزند. در این همایش همچنین نمایندگان ساختارهای مختلف دولتی و هم نمایندگان کورپوس‌های دیپلماتی خارجی شرکت کردند. در آینده اگر اونها بخوان به شغل‌های بین‌المللی در عنوان نمایندگی مثلا کشورهاشون در سازمان ملل شرکت بکنن این فعالیت ها میتونه به اونها در این زمینه هم خیلی کمک کنه. ورزشگری تاجیک ارتور اودیلبکов در مسابقات بین المللی سامبوی جنگی در پایتخت قزاقستان شهر آستانه پیروز شد. در دایره این مسابقات روز 24 می سبقت نهایی قهرمانی آسیا عاید به محاربات آمیخته و 8 قوه آزمایی حرفه‌ای برگزار گردید. ارتور اودیلبکov در رقابت ورزشگران حرفه‌ای در وزن تا 84 کیلوگرم بر ورزشگر قزاقستان آصف تگیف با اصول خفه‌کنی غالب آمده است. برای تماشای این و دیگر نوارها به سایت اینترنتی رادیوی آزادی، شبکه‌های اجتماعی فیسبوک، توییتر، یوتیوب و ضمیمه رادیوی آزادی برای تلفن همراه خود مراجعه کنید.